تكبير، نعره رسالت يا رسول الله. ما شاء الله، الله قبول شيء مارا وته. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلة حيلتي أدركني. الله سبحانه وتعالى ഈ മഹത്തായ മജ്ലിസ് അവൻ്റെ പൊരുത്തത്തിലായി നമ്മിൽ നിന്നും കബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. സയ്യിദുൽ വജൂദ് ആരംഭപ്പൂവായ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ മദ്ഹ് പാടാനും അവിടുത്തെ പൊരുത്തം നേടാനും അവിടുത്തെ ഷഫാഅത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാനുമാണ് ഈ മജ്ലിസിൽ നമ്മൾ ഒരുമിച്ച് കൂടിയത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ യഥാർത്ഥ മുഹിബ്ബീങ്ങളിൽ ആഷിഖീങ്ങളിൽ അള്ളാഹു നമ്മെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. അവിടുത്തെ തിരുനോട്ടം കൊണ്ട് അവിടുത്തെ സാന്നിധ്യം കൊണ്ട് ഈ മജ്ലിസിന് അള്ളാഹു അനുഗ്രഹിക്കട്ടെ. അവിടുത്തെ ഇഷ്കിലായി ജീവിച്ച് മരിച്ച് നാളെ സ്വർഗീയ ലോകത്ത് പുന്നാരപ്പൂവ് ഹബീബ് റസൂലുള്ളാഹ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടൊപ്പം അള്ളാഹു നമ്മൾ ഒരുമിച്ച് കൂട്ടി തരുമാറാവട്ടെ. നമ്മിൽ നിന്ന് മരിച്ചുപോയ മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾക്കും മുഅ്മിനാത്തുകൾക്കും അള്ളാഹു മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും പ്രദാനം ചെയ്യട്ടെ. നമുക്ക് സമയപരിമിതി ഉണ്ടായതുകൊണ്ട് ഇനിയൊന്നും സംസാരിക്കുന്നില്ല. അൽഹംദുലില്ലാ, മഹാനായ ഉള്ളാടത്ത് ഷെരീഫുൽ മദനി ഖദ്ദസുല്ലാഹു സിർറഹുൽ അസീ തങ്ങളുടെ ചാരത്ത് ഇവിടെ മറപ്പെട്ട് കിടക്കുന്ന മഹാനായ വലിയൻ്റെ ചാരത്ത് വെച്ചാണ് നമ്മൾ ബുറുദ ചൊല്ലുന്നത്. എന്തുകൊണ്ടും വലിയ മഹത്വമുള്ള മജ്ലിസാണ് നമ്മുടെ മജ്ലിസ്. അള്ളാഹു ഈ മജ്ലിസ് ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസായി നമ്മിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. നല്ല നീയത്തോടുകൂടെ നല്ല മനസ്സോടുകൂടെ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പൊരുത്തം പ്രതീക്ഷിച്ച് ഈ മജ്ലിസിലിരിക്കുക. നമ്മുടെ മുറാദുകളൊക്കെ ഹാസിലാകാൻ, വിഷമങ്ങളൊക്കെ തീരാൻ, രോഗങ്ങൾ ശിഫയാവാൻ, കടങ്ങൾ വീണാൻ, ഇങ്ങനെ എല്ലാ പ്രയാസങ്ങൾക്കും പരിഹാരമാണ് ബുറുദ. നല്ല നീയത്തോടുകൂടെ എല്ലാവരും ഇരിക്കുക. ഇൻഷാ അല്ലാഹ് ബുറുദ ചൊല്ലി നമുക്ക് ദുആ ചെയ്യാൻ മഹാനായ സയ്യിദ് ഷഹീർ തങ്ങളുപ്പാപ്പ ഇവിടെ എത്തിയിട്ടുണ്ട്. ഏതാനും നിമിഷങ്ങൾക്ക് നമ്മുടെ വേദിയിലെത്തും, നമുക്ക് വേണ്ടി പ്രാർത്ഥന നടത്തും. അല്ലാഹു ഈ സദസ് കൊണ്ട് നമ്മുടെ ദുനിയാവും ആഖിറവും അല്ലാഹു നന്നാക്കി തരുമാറാവട്ടെ. ആമീൻ. റഹ്മതിക അർഹമർ റഹീമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه أقم الصلاة على الحبيب محمد ركع الصلاة أقم الصلاة أقم الصلاة على الحبيب محمد فقبولها فقبولها حتما بدون تردد أعمالنا أعمالنا بين القبول وردها إلا الصلاة إلا الصلاة إلا الصلاة على الحبيب محمد صلوا وسلموا على النبي اللهم صل وسلم وبارك عليه الله يا عظيم
أنت العظيم قد همنا هم عظيم وكلها من همنا يا عظيم أنت العظيم قد همنا هم عظيم فكلها من همنا وهل بك يا عظيم الله يا عظيم أنت العظيم قد همنا هم عظيم وكلها من همنا يا غنوبي بك يا الله يا عظيم أنت العظيم قد همنا هم عظيم وكلها من همنا يا غنوبي بك يا عظيم قديم في الأزل الله أنت لطيف لطيف لم تزال أنت القديم قديم في الأزل الله أنت لطيف لطيف لم تزال أنا أزيد الله قد نزل من فديح خط بالشديد الله يا عظيم أنت العظيم قد همنا هم عظيم وكلها من همنا يا غنوبي بك يا عظيم حي قديم قديم مجيد الله باقي غني غني مجيد حي قديم قديم مجيد الله باقي غني غني مجيد عادل إلى الله الله يا عظيم أنت العظيم قد همنا هم عظيم وكلها من همنا يا غنوبي بك يا عظيم جد السلالة سلالة لما تجمع كمالة يا جد السلالة يا مجمع كمالة جميل في جمالة جمالك لا مثال يا جميل في جمالة جمالك لا مثال يا جد السلالة سلالة يا مجمع كمالة يا جد السلالة الله
Ya Majmal Kamala Ya Jamil Fi Jamala Jabalu Kalami Sala Ya Jamil Fi Jamala Jabalu Kalami Sala Iqlil Budura Ahmad Muqtabisum Binura Fa Iqlil Budura Muqtabisum Binura جمال كلامي سارة رؤياك النبي أحمد علامات هنية رؤياك النبي أحمد سعادات هنية Hello. رؤياك النبي أحمد سعادات هنية رؤياك النبي أحمد سعادات هنية بريح العطرية بريح العطرية يا مجمع كمالا يا جد السلالة يا مجمع كمالا يا جميل في جمالا جمال كلامي سالا يا جميل في جمالا جمال كلامي سالا الله يا مولانا الله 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 حبيبي يا رسول الله الحمد لله منشئ الخلق بإنعدام ثم الصلاة على المختار في القدم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمن تذاك لجيران بذي سلام مزجت دمعا جرى من مقلة بدمي أمهبتي الريح من تلقاء وأغمض البرق في الظلماء من إظلامي فما لعينيك إن قلت كفوا فغمضا وما لقلبك إن قلت استفيق يا هيمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أيحسب صب أن الحب منكتم ما بين مستجيب منه ومغتريم لولا الهوى لم تلق دمعا على طللي ولا أريقت لذكر الباني والعالمين فكيف تقول
بعد ما شهدت به عليك عدول دمعي وسقمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأثبت الوجد خط يعبر الدين والظنى مثل البهار على خديك والعالم نعم سارى ضيف من أقوى فأرضني والحب يعتري ذاتي بالألم يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تلومي مولاي صلي وسلم دائما على حبيبك خير الخلق كلهم أهليها بنذير الشيب والحرم ولا أعدت من الفعل الجميل قيرا ضيف ألم برأسي غير محتشم لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا منه بالكتم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير خلق كلهم من لي بردي جباح من غبايتها كما يرد جماح الخيل بالعجم فلا ترم بالمعاصي كسر شكوتها إن الطعام يقاوي شهوة النهم والنفس كالطفل إن تهمله شب على حب رضاعي وإن تفطمه يا فطمي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فاصرفها بها وحذر أن تبليه إن الهوى ما تولى يسمي واستفري ضد معامي عين قاد امتلأت من المهايم والزمهم يا ذا الندم وخالف النفس والشيطان وعزهما وإنهما محلاك النصح فاتهم مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تطيع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم أستغفر الله من قول
نسبت به يسر لي يا قومي أمرتك الخير لا كن ما أتمرت به وما استقمت فما قولي لك استقيمي فرض ولم أسومي مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ألزمت أفكاري مدائيه وجدته لخلاص خير ملتزم ولن يفوت الغنى الله منه يدا تريبا إن الحياة ينبت أزهار في الأكم ولم أجد زهرة الدنيا التي اقتطفت يدع زهير بما أصنع على حريمي لم دائما أبدا على حبيبك خير بالخلق كلهم وسلم وبارك عليه الله قبل شيء ما راوته سيدنا رسول الله صلى الله عليه وسلم تنقلوا യഥാർത്ഥ മുഹിബ്ബീങ്ങളിൽ ആശിഖീങ്ങളിൽ അള്ളാഹു നമ്മെ ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. നാം ചൊല്ലിയ ഓരോ വരികളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് പടച്ച റബ്ബ് നമ്മുടെ കൽബ് നന്നാക്കി തരട്ടെ. ജീവിതത്തിൽ ഇന്ന് വരെ നാം ചെയ്തു പോയ എല്ലാ പാപങ്ങളും അള്ളാഹു വിട്ടുപുറത്തു മാഫാക്കി തരട്ടെ. നമ്മുടെ ഈമാൻ അള്ളാഹു സലാമത്താക്കി തരട്ടെ. ആഖിബത്ത് അള്ളാഹു നന്നാക്കി തരട്ടെ. പുന്നാരപ്പൂവ് ഹബീബ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ കാണാൻ, അവിടുത്തെ കൈയൊന്ന് പിടിച്ച് ചുംബിക്കാൻ, അവിടുത്തെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗഥർ വാങ്ങി കുടിക്കാൻ, അവിടുത്തെ ശഫാഅത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാൻ മരിക്കുന്ന സമയം. പുന്നാരപ്പൂവ് ഹബീബ് റസൂലുള്ളാഹ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ പുഞ്ചിരിയുള്ള മുഖം കണ്ട് മരിക്കാൻ പാപികളായ ഞങ്ങൾക്ക് ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഇനി നാത്ത് നടക്കുകയാണ്. ശബ്ദം വളരെ കുറവാണ്. തുടരെ പരിപാടി ഒന്നും ഇങ്ങനെ ശബ്ദം ഇടുന്നല്ലേ. മൈക്ക് വളരെ മോശമാണ്. തീരെ ശബ്ദമല്ല, ശബ്ദം അടഞ്ഞു പോവുകയും ചെയ്യുകയാണ്. വളരെ പ്രയാസമുണ്ട്. അപ്പം ഇൻഷാല്ലാ ഇനി നാത്ത് പാടി ഈ അക്രമ ചൊല്ലി ബഹുമാനപ്പെട്ട സയ്യിദവർകൾ നമുക്ക് വേണ്ടി ദ്വാരക്കും. അല്ലാഹു മജ്ലിസ് ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസായി റബ്ബ് സ്വീകരിക്കുമാറാവട്ടെ. ہمارے سامنے آقا علیہ السلام کے ذکر کرنے کے لیے, نعت شریف پڑھنے کے لیے ہمارا نعت خوان محمد شیحان تشریف لائے.